በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በክርስቶስ ክርስቲያን ተባልኩም ደቂ እግዚአብሔር ናማ አምላክ ወላዲተ አምላክ ናቃል ኪዳን ውሉዳት ከመይ ጸኒሐቱም አመቀናኻቱም አሜን። ለባህሪ እግዚአብሔር አምላክና ስሙ ተመስገነ ይሁን። ዋኑ አምላክና እግዚአብሔር ምስጢሩ ይለቦ ይግለጸና ትማሩት አይ ርዕስና አይ ትምህርት ርዕስና ትምህርት ጾታይ እሺ ታይ ትምህርት ጾታይ ናንማ እሺ ታይ ማለት እዩ ስለ ጾታ ናንማ ለዚህ ምን ታይና እንማር በቀደም አይሬና አይና ሐቀደ ለማ አንተ እንጀምር ለና ይጀምርላ ለዚህ ትምህርት ጾታ ታይና ናቤተክርስቲያን አስተምሮ ካብ ዴፊኒሽን ይጀምር ወር ካብ መግለጽ ይጀምር እና ጾታ ታይ ማለት እዩ ታይ መስለኩም ጾታ ማለት ታራ ክፍሊ ማዕረግ ተቀጽላ ታራ ክፍሊ ማዕረግ አይነት ታራ ክፍሊ ማዕረግ አይነት ወገን ነገድ ጾታ ማለት ታራ ክፍሊ ማዕረግ አይነት ወገን ነገድ ማለት እንትኾን ቱ ጾታ ልብል አንቀጽ ግን ጾታ ልብል አንቀጽ ልልዋለዱ ልራውሑ ልልባዝሑ ልውሃብ አንቀጽ ጾታ ልብል አንቀጽስ ለምን ይልዋ ልዋለዱ ልራውሑ ልባዝሑ ከዚ ኣብዚ ዚኦም ሪኢኹም ተኮይንኩም ድሕረ ዝተውዕልኩሞ ዞም ልዋለዱ ልባዝሑ ልራውሑ ሪኢኹም ተኮይንኩም ሓዲዩ ሰብ እዩ ወረ ሰብ ይራባሕ እንዲ ይዋለድ ይሓቀድ በዝረ ሰብ እዩ ወረ ሓደ ልባዝሕ አይዞኹም ባመልሱለ ካብ ቀፂሉ ታይ እንስሳ ካውኻ ተኽሊ ወረ ኣብዚ ባዮሎጂ ተማሂርና እንዲና ወንዴ ሰቲ ባንዴር ቀደም በዋና በትግርኛ ነው እንታይ ልባል እንዴ ስኻቱን ተማሂርኩም ይኹም በትግርኛ እና ስለልባ እንድሕር ዓበሪ ፓፓያ ትትከልተለ ወረ ተዓዚሙ ትፈልጥና ወረ ወዲ ተባዕታይ ብለይ ጓል አንስተይቲ አይራባሕይ ፓፓያ እስርያመት ጾታኦም እዚኦም ታይም ልራብሑ ልባዝሑ እዮም ማለት እዩ ልክ ሓሙ ሰብ ካብዞም ልዋለዱ ልባዝሑ ልራብሑ ሓደ እዩ ማለት ስለዚ ጾታ ይወሃቦ ታይ ልብል ወዲ ተባዕታይ ጓል አንስተይቲ ልብል ጾታ ብዙ ይክፈል ታይ ይባል ጾታ ይባል እዚ መን ይነግረና ይኸዝ ካብ ያምጽናዮ ካብ መጽዩ ስንሽተ ካብ መጽዩ ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥር 27 ወደ ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥር 27 ታይልል ከንበልኩም ሐምዝ ይበል እግዚአብሔር ድማ በመልክዑ ንሰብ ፈጠረ ይሄ መጀመሪያ በመልክዑ ለምን ፈጠሩ ንሰብ ልክ ምስ ፈጠሮ ታይ ገይሩ ሐምል ፈጠሮ ክነግረና ይባል ሐምዝ ፈጠረ በመልክዕ እግዚአብሔር ፈጠሮም ይደግሞ እንዳ አውዝ ለሎ ሚስጥር ተትፈልጡ በስማ በመልክዑ ሰፈጠረ በለ ደሞ ካውዝ ይደግሞ ይገርም እግዚአብሔር ሲ ሊሰብ ለለው ክብሪ ለማንም ያበ ለማን ካሁሉ ፍጥረታት እኮ ሊሰብ ጥራህ ይወደ በመንታይ ተፈጠረ ልበል በመልክዑ ለመላእክት እኮ ሲል እስካዝ ጽሑፍ እስካዝ እንተራም ቢሆን እንደ أنا كأولم بخوة مصحفتي لسه ترحيو بملك عزيز تفتيرو للبي كأوصايل لو يعلى بيلو عقدينو كحاف بيلو بتعمل كفتيرو بمن ملك حشوف موديو بإجزاهير قرب هاي فترة يبين ما عطيل تايلن تبعتين عن ستيتن غيرو دما فتروم تاجير فتروم تبعتين አንስቴትን ጾታ ተፈልይደ ተፈለየ ለምንታይ ተባዕታይ አንስቴት ገይሩ ፈጢሩ ለነክ ነግረና ይቀጽል እዩ እግዚአብሔር ኻ ብዙሑ ተባዝሑን ንምድሪ ምልእዋን ምለኽዋን ኢሉ ባረኾም ታይሉ ብዙሑ ተባዝሑ ጥራይ ብዙሑ ተባዝሑ ሲ በረከት እዩ ባረኾም ይልበል ብዙሕ ተባዝሑ ሲ በረከት እዩ አታ አሜን ለምኻ ዋ ኢኮኖሚ ተናገዐን ቤት እኮ አዋንተ ገኒ ቆልዓስ ለለ አዛ
أما أخل كمركم إذا مرحينت متقام تفكد بتطيقون يا خمر هتطيقون ديهم كشايتها بدم كبرار لهم هذا رأي بزحو توازح استايو براكي رأي أستوعب الخز براكي تخوينه سب بركة بيسأل تايتول وجه سب بركة بيسأل قلنا لهم على مسافي يسأل لا يسأل لا تخويني يسأل له خليك زين مار لذي بزحو توازح إيلو اللي بارخهم ود تبعتين تايسل الخنو عن ستيتن إيلو زصوت هذه لحالة إكزابير يجي خذ أستوعب لا حارس لأن مسألة بدن بستوعبها لدقاق ما له خوفانه ليه لذي زصوت هذه لحالة مني تفتقر بعليه زي مسألة لما لإنسسات بعلو كرقاق سألناته له مسألة قدس زفترة معرف شو عتك أو طرح حدث كأخلتني يكو زفترة معرف شو عتت نامن تاريخي نانو ورا نابونا نو تاريخ نو كذا إنبي مسولو بما يأيه قد مطفو تايلو وجزابير كاوزهم نصوحان نخونو هندي سزيا وزح ساس بقمتي للناقر كاوزهم نصوحان السدنا مصحف قدس هذا أنا لسه أنني كنقرأكم دا جورجس راهم مني هم جورجس ندش عميته هندي أتوز سمعي هندي شو عاته مني قوس شو عاته ريف بتلمدو شو عاته إلى الرسال جين ثلاثة جزء الموت شو عاته عمتي تقاديلو هندي عمت تقاديلو زاقوالي هني يا أخي تقادلو هندي عمت شو عاته عمت نموت له كده ندشع ريو زي اللي ما عاد عزمنا إنيو زنيو بتلمدو قدم قول أخوينا ما تقول ساعة لمرونا إنيو نا أينم ببيكاو تفتيهم لو تقرأي أين ببي لو يكو تايل توالم أتقرأي قرشي خاك يتفكر تدلي خاص أما صحف قمطويا سلالين بوس وتعامل جرمن كنا نقرأكم أنا أتقرأي تعامل جرمن مسوعتها تسويعهم تفلت دسا كارد ذا مسوعتها كارد زي ولا وزي كلي كور ولا وزي معدمتك كلي ولا سنبت جوا إني نامنا نيا زي مسوعتها تايو أنا من جمرة يريد اللي ورقتي كور قال تايو أي برنامج نياتنا ما زي أو كوينيو تلقى بلوكو أو كمبونيو ما سنبت خندي ساعات لمن باول لنا هوبي فوبيا نقول فوبيا بكحيا الحمامي بزعس ورنيا خوينا أنا تفضل يوم تفرتنا بي أمس معي بزح زي حمايو كور دسيل ورنيا يلبلكاكو أي ترى وياه نحر عم بيخاخا أبزام همزة على البلد أبزام عرب زي أبزام عم بيميا بمسرجة همزة ريكا كويس ولا كله سامع خزر حدقني ولا وتعمي حدقني أنا عجز همزة هذي نايمفرسي تمارو خوينهم جراجويت كيركم كتوسو تعرفهم أحواتي ليتهم بو توينهم كل شيء على جرماني نا مورسي نا عدنا مور كل شيء على جرماني دكتور إنجنيريا أمبوي تفضل يمبرس لك مستمروا على دفتر اللي حد جوا يدوريوا قالوا علم أبديت هاي جوري بلا قدم مرفيل وقونا نيوم تفضل يوم خذوك عالم ما يصحي أو تقول له لمكن منامن بصحي ولا لك سيمبل خويني هذا بتعم قليل بلا قادم نحس دكتور نينا بنا قادم إنجنير نينا نقدم أزي نا أقسم حاولت أي فرسي كعبر نيو كأقسم غير مكم زنام جمرة زا أقسم دك أقسم نيهنا أقسم زا عوداتي لاتي لا طرح تفطور أقولات لياتي الله السا بمنتهى متسرح تفطر بمنتهى تسرح هاي تفطر دك أقسم نيهنا ركضني هذا يتفطر ويكتخل بمنتهى تسرح زودي دحنا كنتني ليه خنك كأن أكاي ليه خنك جن بيانس لعنا الموكر تيست نقدر لعنا بمتى تسريح زو مسرح وما ترى امنها من اللغين يرمي هكذا بنقاقه بحسري تسريح amazing
خد شاكسون خيدها همزي افحرفحر بالله እሺ ዛመን ዳስ አደ ኸይተን ኩሉ ወለለ ፈርፈር ብሎ ሐሰር እንተ ተግኒኹም ቸከር ያን በደም ቢያ አሻይቱ ተሰርሐ እስካህዝኒ ወደ ናሎም መንደቅሃ አመት ተለበረስ እንተ ግን የኔ ቴክኖሎጂ ልባል ዘመናዊ ምናምን ዝናሎሚ አይልገሩም ከመሐፈሪ እነዚህ ናቀደም ኢንጂነር አማይሉ ከዩኒቨርሲቲ ወጽ ያባይሉ ነው ያካ بتاعنا اللي قرب نامين بالحمامنا تهم كانوا كعقر ناس من ماوي زفترات معرف شو عتا وطرح حدك سكاخلت لا بزمانه نو كاوزم نصوحان شو عتا كاوزم نصوحان اللي يخونوا ككلتا ها لا من تأتي يوم لا مركب تأتي يوم تلقى ها تبعتين عن ستيت اللي قدرها تأتي يوم ريوا انسسات عراويت ليش تاين يوم تبعتين عن ستيت له من اللي قلت لنا له مصحف قدسي هذه تهلناسين هذه اتحساسو عالم يغير لي اتحساسو عالم تايولو امبيو بنو مصيخو جندر ايدنتيتي لبال يلي يلا يعلم جي صوتا لبالس تدلي خاص ود تكون غواله تكون لبل موتي تدلي خص ود لتكون غواله تكون لبل عالم موتي تايم مانيو تيخوم سيكشوال ايدنتيتي نيو مچم ያው ለአኻት ምትርጓም ተቀባሪ ምርዳእ ኢሎ ዝና ስምዒት ንዮ ዙ ወዲ ጓል ሙኻን ግን ናይኻ መሰል እዩ እዮም ኸዚ ክልተ ነገር እዮም ረሲዖም ኣብዚ ክልተ ነገር ተሓደ እግዚአብሔር የለይል ማለት ዳና መጀመሪያ ምክንያቱ ወዲ ተባዕት ንዑዞም ደቀ ንዑዞም ኣሕዋተይ ላብዝ ንዑ هوي ما حفار اللي زي صوتها نام اقد ميتهم كم تمارو نع ومبر جنا نسخنا صقت صقعوا لزوم خاتف تعال كفتتنا ورا صق هو صق على لنا هم زي اين انفوت ياكو نصيلنا زي انت بايزاي تقراو على تحط سلال قنا تحطي يفلتيكو اني اياكو يطفتي ذا اني ايا ስለዚህ አዝራ መጀመሪያ ወዲ ተባዕታይ አንስተይቲ ይሉል ነገርና ምን እንደ ህሩዝ የለ ይሎም ጽልኦም ምስመኒ እግዚአብሔር የለ ማለት ያዚያ ኸዚ ታይስ ልመጽለው ኢሉሚናቲ ምናምን ስለልመጽለው ተረዲኩም ዛዛ 666 መንገድ ምጽራቅ ስለለላ ለተሐደ ምስ እግዚአብሔር ምጽላይ خلاي ምስ ማህበረሰብ ምጽላይ ዋላ ዓለምና ማህበረሰብ ተስማዕምዑኮ ለወዲ ለጓል ላበለ ይመጽ ወደስ ካዚ ወደ የትም ዓለም ሁሉ ለወዲ ጓል ይልጽውዕ የለ ለጓል ለወዲ ይልጽውዕ የለ ማህበረሰብ በዋዕል ተስማምዑስ ታይሉ ለወዲ ለጓል ለዚህ ክልተ ስለዚህ እዚ ክልተ ፋላሲ ይፈጥረሎም ማለት እዚ እንድሕሪልና ድሕሪ ለለ ናደቀንስትዮ መሰል ተጠባቅቲ ልባህላ መጽየን ፌሚኒስት ልባህላ ና ፌሚኒስት ታይን ብላ አንህናዚ ደቅ ተባዕትዮ በዲሎምና እዮም ከም መጀመሪያ ጀሚሮም በዲሎምና እዮም ግን ደቅ ተባዕትዮ ጥራሕ ይኾኑ እግዚአብሔር ለበዲሉና እዩ ይንብላ መለ እግዚአብሔር ለበቃ ሁሉ ሻት ክንጻን አንህና ተገዛት ክንኾኑ አን ሐዲስ ፋክተር እግዚአብሔር ይንብላ ሃመይ ተቶች ቀደምሲ መጽሐፍ ልጀመሩስ ደቅ ተባዕትዮ እዮም ታሊ ጀመር መጽሐፍ ደሃር ረይ ደቅ ተባዕት እሱ ይልኻል መጽሐፍም ተፈልጦ ኤችኢ ወደ ሂሎም ለዓለም ምስሃውሲ አው ጽሑፍ ለዓለም ክገልጸሎ ኤችኢ ምስሃውሲ ለአና ናባዕልና ክፈጥሩና ላተገበሲ ናይና ጽግዕተኛ ይኹን ኩሉ አው ቅድሚት ታይወሲኹም ኤስ ወሲኹም ሺሎምና ይንብላ ናማኒ አንበወተ ጎግል ምግባር ኢሎም ቀሊሊ ታይሱ ጥራ ወዲ ልማል ማኒ ወደ ኤምኤን خزله نوعنا كفطرنا لا تكبسي او قدمي تاوسخو دبليو او سخو وماني لهمنا لذي بدلومنا يوم جنساتهم طرح خوني من لا اغزاير لبدلنا هامي معارك فطرنا لا تكبس اقدموا من فطروا تسمعوا مديهم ايش حتى بعرفهم تملسوا اقدموا من لتفطر مني واقعوا ጓል ሄዋንያ ተፈጢራ ማሊካ አልዩ አዳም ካልዩ ድሌትኩም በነፃነት ተውጉዑ ተለኹማ
يبالي أي بالي أيتولو بق أيتولو بولو وسويهم لحرنا كانوا عنا بالي أيتسكفوا حدا نيو بيت كريستيان يولو تولي بالسب أيتمرامرو ويا بلاتي أتام سعيد خونيا أيتمرامرو يبلي مصحفيا من أنا أبيم بيهمو قدم هم إنه اللي نيرنا إننا نقبل نيرنا أيتتعشوا يبهمو يدخلوا تتجاجينا تايخونا نرم كعلا صبوتو خيرنا جوزات نفعات نبال سلازي خمد اللي تخم أوجع عصوتات مرتها خمد اللي تخيل وجع لازم من يقدم التفترة بريزن تنخون لنا صبوا تخيلكم لا بمسافة كبس استوى أوجع ككلتا أو أوجع مسكون هاي أغلبكم لا ما قال يونيفرسيتي حالي قد ما 10 عامات 15 عامات لا مرخو خمس قبي قوايسي حنفتك حتى كمستل كلكم من نقاقه ها are you ready للبالا وقت تزጋጅكم አዳም ሕምብርትኒ ወደል አዳም ሕምብርትኒ ወደል ሕምብርትኒ ወደል ታይ መስለኩም أنا زنا مجمرة فترة أدم أبونا أدم خليك تقولي أنا السوس كلها أدم حمبرتني ولا حمبرتني اللي بعد تقرني على ترديكم يقول حمبرتني أوني ولا أني ولا أواقع عيدهم ها يقول لي لمن تاي عليها نيو دولي نيو ايش نيو يا سمع ما حونا من اللي ملسه نيو يا همين مخنيتس ولا قدام السحاسسي أنا سني نيو ده نعم حكي نايسنا فترة كرت سيتغيري ولا قدام السحاسسي همزل هنا زجرم يوسين بيسي كرت أي خانة متشم سيننا كقدام هاس قدام نهوانس نعيم زموسلي للحس كم زحت التحدث ولا مخنيت زو عدت تناسي كابنا يدو مسدو سلت تحزي وده كم أيو كاو جنس قدامس نقدام أدوسي ما يتستولد اللاس مريتيانا إجزاير لي مو مريت حمبرتني وادي جنس أصلا فترة نفسنا فترة مزرعة سيلة تلكان سالة السوداء لك له نو كم مريت كم ما حسن كذا يخونس كم مريت سلت فترة حكينا سلت فترة حمبرتي ولي أمثال هنز بكل نجارنا إجزاير مثل ودن لنا إجزاير لسنا أنا مثل يستولد أكل مالتي كان دعم أدم لنا ونسي أدم نسي ولا توري نجس نأكل له تسير خير يست لا يخوني له تايتولو شو زي تسمعلنا أزرعي أدم دي مجمر التفتر يخونا من نقاق حبيتك سامع تمرتهم لنا يرداكم لنا استمر أمرنا كأوت ربي لهم كيوم أديساي ما نو زين مقالة يونيفرسيتي ناساين السو حيال نديو نا أدم ملس يبلون لهم لخص نا هيوان خيا قصيلهم تمرامرت نديو نعمو ناساينس نا يمرامر كاي راي أدم ديو قديمو فطيرو هيوان أدم آمين محقنين فيمينيست أمس لك سو غير ما سو يتحسوت لكم مدالي نغري ها من يقدم متفتر شو قويتها مع رأيهم هامي روح ايش خليها شو قويتها مع رأيهم هامي كل فطور كاسن بدا يوصي أدامكم ما نن كاسينيس كالعالم استفطر ترافقون كفتهم ناي أسمت استفطر وزيت هاتي المرة غير كارت تفطر يوم أدام نايمان ما أدام كفتهم بارات تسجع كفتهم سمبت تفطر على عتيم هو هيوان لما تسوي كفتهم بارات بحري الحزم
يا كبعد أسبوع معناته ما جزيء فلالايس يلا هذا جزيء متفجرون اللي حصل تكن استخ تمساسل دياقول تمساسل رأيو هيوان تفطرت الله أخم تحسوا لكم ماشي هيوان صراحة الله اسمع ساب كاو نمببا ودا عم يخا يرقط أن ينفعل سلازي رأيو أو زفترة معرف قلت قطر إسرائيل حدا يا تجمر زفترة معرف قلت قطر إسرائيل حدا كم بولهم همزي يبل እግዚአብሔር አምላክ ድማ ንአዳም ከቢድ ድቃስ አምጸሉ ታምጸሉ ከቢድ ድቃስ ደቀሰውን ካብጎኑ ዘአስ ከምንታይ ካብጎኑ ሓደ ዓጽም ወሲዱ ድማ ነታ ስፍራ ብስጋ መልአ እግዚአብሔር አምላክ ድማ ነታ ካብ አዳም ዘወሰዳ ዓጽሚ ምሳሌ ሆነ ካይል ወሰዳ ነታ ከአዳም ዘወሰዳ ዓጽሚ አንስቴቲ ገይሩ ሰርሃ ካይል ወሰዳ راي كهالي أكل بعد أكل هون يمسيو شو مجمر يلتفتر عدم تفتر تلص مسؤول من نيرا هيوان نيرا تعت من نيرا دي نرتي نيرا دي نرتي أي نرتي دي نيرا ولا تعت مسايكو زا مجمر يلتفتر تعت مني وسيدو بجزف ريوا بجزف بسبيت مثلي أريوان بيجن كافي وسيدوا كاوزنا مجمرة فترة سلزي معره مسؤول يتفتيرا كأن نجنا تعيل اللعن بسرو ودي قالي معره ديوم يهون أيه معره ديوم يهون فأنا أتابع فيمينيست نيوزي معره يوم معره مخانم تمرت من تانك قصة اللي زندك إيشي رايم تايو اللي كأنت أبوتاتنا كابرسو عتمي وسدي جزائي خاية كيتولو من تان كاو يقولوا له عتمي وسدي تجزأ أن سمعت كيسمع منتان مع رأيكم كبر كاو قنوا وسده لازم ودي تبعتين قال أنا نسيت أنت يوم مع رأيهم ببيت كريستيان أستوعبوا مع رأيهم مع رأيهم تيلنا لا دماغنا ينخد مع رأيهم تيلنا قدام كورنثوس معرف 10 حدا يكون ولا إفسون معرف 5 نا رأي أستوعبوا نا كريستوس رئيسي إغزابيريو أتا سمعوا تمرت عمان تماير ديوز تماري أتا تمايرم ديوم ديكون رأي باي تمرت عمان جميرنا رأي نا كريستوس رئيسي إغزابير نا سبعي رئيسي كريستوس يقول مو نا سبعيت رئيسي سبعيو يقول ده الرئيسي تجزأتي هونيتي دي هاي المتصور هذا مصحف قدوس تجزأتي يا إلو يا بني تمام بس عنو نا رئيسك منيو سوايو إلو هذا رئيسه تاي مالتيو خزي ندحرامو إلنا ما نا كريستوس رئيسو إغزابير يسللو هلا إغزابير لكريستوس يجزؤه مالتيو يهوني أكال زي ما أكاليو أتا هاي مالتيو زي أستوعلو تاي مالتيو كولد كأب من تجنيو ولد وده يسوع كريستوس يتجني ديو أكال زي ما أكال مات لعاب مسيلو هند عاب خوينو تجنيو مالت كوي توليدو مالت مساعدكم نيكو لازم أكالو ديو خني لازم تاي أكالو يو مالتو رأي أستوعب كريستوس نامن أكاليو ناقزير أكال ديو خني أيو أستوعبه سويت له ناس رأي تايا أكاليا هذا حدا سنيو بتعمل التالين رأيو رئيسي وانا مرحي ولا أكال أتام ساعدكم نيو ساينس كوين أتينا لا ساينس رئيسي المرة هذا رئيسي لا مرحسي سويت أكال تخوينا أيدو بزوج زي سب كابل سويت كابل تايب تحتي لحسبة كابل أدون جبرة أبين جبرة جين مصحف قدوس سويتي ناجزة برهانية يلين سويتي ناجزة تايا برهانية يلين مو عيني يلين عيني أبرو سجينة أزي أوينيا أتاوينيا في خمسي هذا شيء تايل لازو يوكانوين مصحف لمبوسني يوكانوين كونجو مصحف ينبوش كونجو مصحفني يوكانوين كونجو مصحف سلالمبو هو ناتايلسي نوش تفلتسي حدا جيني أيا يبهل
نشتي فلتت حدقينيا تخويناسي بزوح فلتت بهنديا أتاترديكون هندينا حدقينيا يخونيا أتاترديكون رأي نشتي فلتت حدقينيا يتتويلس بزوح فلتت أيكون بقول له A is equal to B is equal to C رسي هون فيزيكس كوزي أنا تأهم خيو هذا أستوعب رأي أستوعب ثاني نشتي فلتت يا سوي قول أقول بي أستويتي ساعي مجزز على البحر يلي تايوم مع رأيهم أستوعب مع رأيهم تينا أزل اللي رأي جلاتيا معرف سلسة أسر إسرائيل شو منتي جلاتيا معرف سلسة أسر إسرائيل شو منتي همزة جبل جلاتيا معرف سلسة أسر إسرائيل شو منتي إسرائيلاوي غريكاوي باريا شوا سواي سبيتي لبال يلي أتم سايدكم كلهم تايم يبل ما أريد أنا ناكو أوصينا له باريا شوا شانكلا بودا ما ندير أوصينا نينا نحنا بيت كزيو ما عاد كوينا سلو بودا لك مركم يبدأ بقى رئيسهم تزاج تفضلوا لكم سلو بودا أي تفضل كم من الوقت يشوري هم تقولون قام يرجع هذا أتى عندك تلو لا كيم نتذكر ثلاث ساعات تجي وجدت وعتين قالين سيتن تاي يوم لا تأمن بيتكسر مع رأيهم تأجّع النيوم السعود تأجّع النيوم تأجّع له مني السبل فوتيو ديو لا فوتيو هو السبل فوتيو يهم هذا بزح سبل واقع السوي بزح سبل بقدسنا معرك كلنا نسين مسودات معرض يلي هنا يخنا أنا معرقين قدسان أبو حمل له قدسات إله عليه أرسيما كريستوس سمرا فلما بعبايو عدينا قدس واستغفر الله تاخذ زوانا وانا لحزي زوانا لحزنا انك شتت لنا خوينا استوعلوا بقدسنا وانا نا كريستنا معركتاي خالد ندي قدسنا يور قدسان خوكاس تايم موراسي خالد ندي لذي ابزا قدسنا معرك افلالاي نيو يلي دقنسيو تاوت نيو ندبن واي نيون بقى يمالدانا بقى تاي غوديلون ما عرم سودا ግን ጸጋ ነው ካህን ግን አይሆናል ሳይት ሆናይ ጨለለ ሳይት ሆና ለምን ታይ እግዚአብሔር ፎቱ ፈቅድ ለምን ይልሃል ተባለ ስኻቱም ላይ አይተወልዱ ዋይ ወዲ ወልዳ ዋቶ ጀምሩ ነው من يتولد وايلك من يتولد قال ودا انا هنا كسر الناس يا غزل انت تطيوني عندي وليد يقولنا سلسته وليده ግን من ያልወለደው بعد كذايا سبل ولدته بعد كسر الناس عندي وليده አይገርምና ይገርምኩ አረ እንዴ መከራኒው ለቡ ይመስል ተናለተ ሐለኮ ወደ ጓል መጀመሪያ ወሊዳ ልትጨነቁማ ብዙ መጻሒ በጻሕል መጽ ልናገሩ ንግግር ይወረ አታፍንጩ ለቡ አይኑ 40 ለቡ እሱ ያትደለቀ የሳያ ማደ حماي ማህበረሰብ ስለሌለክ እንኳን መከራ ነው በታይ ምልከቶ ስኻትን ብትወልደስ ስለዚህ መውላድ ናመን ጸጋይ ነያተ ከነት كل ودي كهان خوني يخلي أنا يخون خوي بمار ما يمر له هذا تياجن أفتح بيت مقدس يأتي كل ودي كهان عامل يخون كله قال له عيد خوني زيت سجّا يلبا تومان قلت ليه بتعرف أجن بيتك سنت هاي لا تأمن ودي تبعت هاي قال إن السيتن تايم مع رأيه إلى يا تأمن أو زيت يحطون يكونوا نقصر معيار نقصر لا زيتنا لاوينا تدلين يوم سيلكم لافتو عنا قداي قد من تاينا حاونا بالحلفة حتيت النيرو تايلا حتيت النيرو زي عاوز دم مكروسة سلام مننا بتونا منكسنا نمهارمو كاو لافتو عنا قداي ناد تعلنا مجمّرة جنزي ندهسسو منكسنا مننا بيتونا سلسل تفلالي نقرات يوم أستعلم سوي حواو صومي منكسو مالتها مالت
እንታይ ማለት እዩ ሓተ ሞይቱ ማለት ወይ ደሞ ሞንኪሳ ማለት ሞይታ ማለት صحافه ወይ صحف ኮይ ዘለ ሞንኪሱ ማለት እንታይ ማለት እዩ ሞይቱ ሰብኩ ሞንኪስ ተሎ ለራእየ ሰብ ነዳ ይግነዝ ዲያቆናት ሪኹም ተትሆኑ መቸም መስቀል ዘርፈ እንትን ስለ ማን ነው ዙ እንትን መስቀል ስለ ትሕዙ ግድን እዩ ራይ መጃ ለሞተ ሰብ ብምንታይ ይግነዝ ብሰሌን ወረ ሰሌን ይግነዝ ሌራኹም ይኹም ነገር ትምስክር ለኹም ኣነ ገኒዘ እየ ኣጋጢሙኒ ስኻቱ ልገነዘ ምናልባት ዲያቆናት ኣለኹም በይፈራሕ ኢና ኢና ሰብ ምክንያት ወደ ኣስክሬን ክንፈርሕ እኮ ኣቢ ወይ ሓወኻ ኣቦኻ እንተ ሞይቶ ኣብ ኣፂኻ ስታይ ኢኻ ትኾን خمسنا نعتا دول المسلنا كاو حليفوس عسكريين مش كان بعلو يفرح لا قالت ما استشكما احنا نفلت يفرح ولا فرح ما يتفل نعم ما نسى الا مكر اخو لا اخاته ما نسى نتشكم كاو حكي ينقرنا لي اسخاتهم لا هاماي ይነግረናል እኮ ይወር ይነግረናል ለዘራ ቱ መነኩሴ በምንታይ ይጠቅላል ብሰሌን ይጠቅላል ካው መጽሐፈ ግንዘት ይድገመሉ በስነ ስርዓት ሐምሉ ሞተሰ ቃጭል ላተወቃ በደምብ ቃል አዲ ላተወቃ ይግነ ድሕሪ ኸዚ ሞይት ኻይኻ ድሕሪ ኸዚ ተኾይን ኸይኺ ለዛ ዓለም ዚ ሰብ ሞይቱ ደሞዝኒ ስኒ ይበል ስልጣን ይበል ዓለም አቦታትና እኮ ገዳም ዘምናማን መንግስታት ባይ ይቀያየሩ ዶ ኢሎም ይጥዩቃኻ አይፈልጥ ወይ መንግስት አም ንቅየር ዓለም አምን ትኾንና ምናምን ዝፀሓይ ዛ ብርሃን ሙፃይ ጸልማት የመኻል ይምን ንፈልጥ ወይ የለ ስለዚህ ሞንኪሱ ማለት ታይ ማለት እዩ ሞይቱ ወይ ሞይታ ማለት ልክደን ወኸዳንታ ዓነት ጸሊሚ አስኬማ ይገሩ زي قوي مساعدهم لهم سو يغورو سو معناتنا عاشوخ اكلين مساعدنتي ايوصوي ايوصي بسو زي اسيت وص اشوخ اكلينا املاخنا ኢየሱስ ክርስቶስ አውጾለይ ሐምለ ይበለ ሳቶም ዳ ايوصي ሳተን ዳ ይወጻ ግልጽ ዲ ለዚህ አስተውሉ እዚ መነኩሴ ማለት እዩ መነነ ማለት ገዝኮይ نعاقة هو نعاقة مالتي تاي نعاقة عالم نعاقة بهتاوي تمام بهتاوي تمام بهتو ولا بهت خامخان بين خامخان وبتشنيا هم استعد هذا بهتو كاري حمل متصمر ايوه دسل تتغرينياس እንዳለ ነው ወስዶ ከፍት ገዝ ስለዚህ አሰብ ታይ ማለት በይን ኻምን ማር ማለት ባህታዊ ማለት ምስመን ና ድምጽ አራዊት ምናምን እናሰማዓኻ ጥራሕ ምን ማለት አልገዳም ራይ አስተውሉ ማህበረን ራይ بقريت منوار لبهالنيو بمحبر منوار لبهالنيو بقريت منوار مالت አልገዳም ሆነ خاص ላጤ መሆን ማለት ላጤ ተፈልጥር አታላጤ ተፈልጥር ተመሪኩም መስዋዕታኩም ትፈልጡ ወይሆማ በይነሃ منهار ጻሓኻ አደሻስ ላጤ ኮይነ አዲስ አበባ ላነወርኩስ ያው ና ላጤኻ ወረ ስቶፍ ምናምን ፍልጣት የን ሳተን ከዘ ካብ ስራሕ ትመጽእ ተለኹስ አንቅጥቅጥኩም ትፈልጡ ዶ ጥሜት አይተፈልጥ ሲሪስ ጥሜት በጣም ለብለካ ሰዓት ነው ጦሚኒዮ ቶሎል ትበጽሕ ታያ صحيح ሽሮ ናላጤ ሳዞ ቢለስ ትክበልዕ ይልረይንልና ዙ ብረድስት ረሲዕየስ ብድግ ይብለሎ ለካ እንትን ይውሊ አታ መትሐዚ ይውሊና ብድግ ይብሎ ሃሜ ለቃጽና ቡታጋዝ ስኻትን እንትፈልጦ ዘይ ምድረላ እዚኦም ይፈልጡ ብድግ ይብላ ሰዲደ ያምሲ አማይላስ ግልጥ ጦሚኒ ይለቁ አማይላ ቆሊፈያ ዛገዛማ ሆቴል ነይሩ ፊት ለፊቴ ላው ኸይደ በልያ ላጤ መሃናሙ የከ ና ላጤ ትዝታይ ና ወጪ ሆዚ አተጋጥ አይስሐኦ ተጋጥሞኩም ያዚያ ብዙ ጊዜ እኮ ና ዩኒቨርሲቲታት ሙሙናን ፕራክቲካል ኮ የመራይ ትፈልጡማ ድህር ምራቃስ ታይጋጥመኩም ሃሜክ ትነውሩኒኩም ቻሌንጅ ታይም ማለት እዩ ካውሱ ኸታይ ጥቅመሎ እዚ የመራዶ ዩኒቨርሲቲ ከመራኔ ሩንዴ ነረኒ ፕራክቲካል ኮ ዋና ቲዮሪ ሎዝ ሆል ቃል ሌክቸር ትግበር ልብኻስ ቃል ልጠፍ ትጽሕፍ
ساكو عودنا يمرسنا عندنا سويد دخول متحساس واي قرطا ممران تاليهم لازم كستخاخلني براكتيكال تبركم توصل لهم هاميك نورنيكم دون تفلطنيو ምክንያቱም ውጽም ሶልኩም ደንባሪኩም ትሆኑ መጀመሪያ ዙ ቅርሽ እስከ አትሕዝዎ ተንጣይኹም ዝና መጀመሪያ ደሞዝ ይገር ግን እቱ መሰለተይትኩም የላይ ካው ግራያትኩም ዋው እሱ ካሞሃል አቀድምኩም ተሚልኩም ተተወጽኸ ትጥንቀውን እዚ ልዙ ይልጣመኩም ና ቤተ ክርስቲያን ትምህርቲ አንሕና ግን ነምረኩም ኢና ተመረቅቲ ድሕረ ምራቅ አልባህል ነይሩ እኔራ ከዛ እሱ ነምረኩም ኢና ተጸውዕኩም ነምረኩም ሃምኒ ነበር ከምረኩም ስለዚህ ራስን ላውዚን መለስ بقوريت مالت أبغدام بينو تمنكسيسي بينو نبعتو برات اليوم منصفت اليوم نعم همزة أبغدام كي خلاص لاتيم خان بمحور مالت كلها بحدا تتصلي بحدا تسرح توفر سرحني توفر لسرح بحدا تقلقل بحدا تقلق زيايا دحر ما كنا نلبهالنيو 9 ساعات تكون 10 ساعات ما كنا مالت ماذا لك أخا بزيادة توهاكم بمانكاريات واكم تاي اسا موقن انتباه اسا تعدلكم تولعوا بقى تشاو ساعه قدام مات مسايدكم نيهم ابيت كريستيان سرعات بقوريت منوار ايفكد بمحبر يفكد زبين خالي بحال مونكيسكا ايفكد لو ممكن يا الحمد لله تخاص للخل بالخدكم قدام بينو تغريوات كل يوم اف محبر لهليس بينو لنبر جيجاي عين امبارح ناتو منكو سات مراحي ابمنيت يبال ولا نا قالت خوينا خان اممنيت اذا استوعب دحر سب كمنن وي كبهتو تدليو بقى انا كبهتو دليه يلو بدق الخاي خوالي خليو تاما لتعب اممنيت خيدو وي لتعب اممنيت قالت خوينا لا خيدوم تاينو كمنن دليه وي كبهتو دليه مو محبر يفقدلي يله من يفقدلي محبر بيت العلي بقى وسينيه يسول خالي العالمين أنا تاي فقعد تحتنا يكوزي ولا تحتنا دي خن فقدوا لي يا محل داحر قال اودي وقعمو قال اودي تفطون دولنا يوقعمو يك محبر ابا كلسي كبتو وي كمننيه يبلومو محبر سيف قدلي ولو وي خلي يمنن يبلت محبر يدغم تاي يدغم داويت قداسه ماريام اتقصل يدغم تدغيمولو صلوت غيرولو محبر مرقوا محبر بينو لمن ماريخا ويم بعتي عصي وي برها يخد ويم دمو تاي عصي بعتي عصي حدا رد يغبرلو رد مالت مغلغلي يغبرلو من الوقت ملخت تاليو صحفي لسدد من نغاري فقدي أتمسايتهم نيو ما يا بنتو الناس أي فكدي مؤنونو إلى خلوا زراد تدلي ولا أي ولا فعليل فلتو أي بعلات فلتو زي بنتونا مننا قلت صديو خفي بالو نعم دليكم يا يبان لي خفتك لك تبتو يتلقى تبتو الناس بين خمنوار تويدا بين بزح زي بارممو منوار هم اللاعقاتون نعم اللاعقاتون سميعهم تخونيهم للي من نجار كواس أو عفو تحيزي بعد امني لمبلع طرح لو صانيرو دحر امني لنك تعالوا لا قدوس ارسانيس بزح غزي بمنغاري بزح ساعات اقيمه هي بزح غزي سوق بمالك بزح ساعات تريفلو يي مسايدفنيو همو يعرمو موعيو دحر مننتي بحثاويانت لخدنو خدانتاي واي غدي بيچا يلخدن بيچا بقى محمد فاسيل بيچات تخدنا تاريخ قدمي لو مقا كله محرنا يوا بيچا تتخدين تايل بعد منن وي بعد صليم تتخدين تاي منوكسي امكرو للو سواتخ امكرو تفطر امكرو ونا مكرا غزي كمننو مانو كمنكسو قدم 3 عامات وي 7 عامات يوم المكرو استعلو يمكرون بيت بدق يلقاكم منكسني يلي امكرو حمل له مرغاغطينا تاي زاد تاي اشتي ها يا خلت بل عايزها صفو مسخها بل امكرو لله ودم يكون قال شاش يمغور تايغرو
ሻሽ ተገይሮም ታይ ማለት እዮም ኣመክሮም ገና ኣመክሮ ይወዱ ምንኩስና የጸደቀሎም ማለት ዳሕራብ ገዳም ይምክርዎም እዮም ቅርሺ ድውርዩ ወርቂ ድውርዩ ፈሊጦም ቶም ኣበምኔታት خيلهم ما دخل مرة قاعد بزح خاو قرشي ويتريهم ويلعل بيلهم ولا أباتي أبوي زودي أقتغني لتيلهم جانا يمن جانا يمن كوسي كعالم يمنيو هذا قويدا ما نقصي لا هذا قال عودق إلما ودي تيلما يمن كوسي ودي نبلن حناينا ويلي أتترديكونا ودي لردنا مننا أسا حداري ما نقصي تاي ملكته ودي تيلو تتنكعو أنا يجيو على مني تركاو أمكرو للو سبات تاي خدنو ما نقصي تعلمي لنا من ناني بهتاوي تايلنا بيجايلنا أنا أمكروها أول حمد زي صعدة جديد فطن جديد صعدة ليه خوني صعدة ليه خوني همزي خوينس جديد بقى جديد فطن جديد كو صعدة يا خوني وص صعدة سي خوني ازي ما بيچو ديلو نشتي محمد ني ودا نشتي السايال نعم ساعه يوم الخدام جديد تردي جديد فطن كاسو يوم الخدام أزي منكسنا بتونا مننا يبال أوز تياقي نيكون تياقي مننا بتونا منكسنا حطو نيدا شو قويتا منكتب مويتو غير مالتا عالم يجيب مالتا نتاي ما أبات نسنا بقيقا حق نقرأكم أنا زما أبات نسا نحزوم لهم منكسات خا بقيقا وبقيقا خشيل تعال لا بيتهيو تايلنا عنتو لا بيخدو وبريزو قدامهم ساعة حق غير خاز خبيت زمن نابانتونس تاريخم بوه خوش تغني وخمنو ابانتونس عرفت له ري ولا من صعدون دبابري سلمت دو اون يكم تاريخم بوه غزيو خاز خبيت غزي እንኳን ነው መነኩሴ ጳጳስ ደሞዝ ደለው ሰዓት ከኸዘ ወራቢት አደጎሱ ይቅሬና ይዛኹም ዘሕተኽቱ ደጎሱ ተረዲካ ይወደ በቃ ገዳሙ ይኸድ ብስሩ ለአርዓተ ነጥብ ክነግረኩም ለላኸድኩም ተማርኩም መቸገር ይለ ነገሩ ተነግረኩም ለተቸገሩ ይሁን ለሐፈሻው ፍልጠት ክነግረኩም ግን ከይትገብርዎ ንስማዕ ማለት ኣብ ዓለም ለነበር ሰብ ሓዳር ልደልሰ ወይም ደሞ አንህና منوكسي نسحاب بمحز أي فكر مني اللي تحز الجبور قشي السوت يبال حجاوي كاهن يبال تي منوكسي اللي دنا قلان حجاوي كاهن لا أنا أتم سايده هنا خير اللي زو منوكسيس يقرمكم همزة إذا مسويته ما تشوف ترديكم أورا ترديكم نجار هو صار دي لم تصلوا له خويس تاي لم تصلوا له فتنا تو هجاوي كان مع الحدار نديو هجاوي كان يستطيعوا حدار مسحسكم ما طيقوا بنقركم اياه طيقوهم تايم لولو كل شيء عيدك يوم لولو لما تاي يتعبوا وايوم يا ترديكونا يسحنوا واريهم تنسخاتهم يسحنوا واري ما نكشي انت وتادر هون اي يلو لكم اي بدويا واي بدويا اميلكم سو ايش حدثك حدكم سو اي سويتي لحافشة فلتت يجي ليش ده مساعدار مش جوركم يكون تولتوا ألصق حتى إيش صام سعرهم تردي كل صام سعرهم صام تسعرهم هايلهم يوم نسالات تولتوا ده نيو بنو بورل سا عايزكم مشي بنتصانف نوقع نوقع وانقروني ده تعرفوا ويك حد غير بنتصانف نوقع ده زندقة وتمرتيكم كاو عرات وديقنا يوم كاو تكاني ردعيو تكان عيدك اي نعم إلي نسالي ومنوكسي زي اي ردعي عتام سايدني اهو خالاي فتنا اينا نمصلو منكوسات سي هذا قوالات دماريا منوكسي تحزا فتنا خن اي تقولوا اذا عالم زي قد
الزمن زي خبيد دحر فتناقط يمكن كهنات تحامية ويمنكوسات نجيرك اليوم ويقدم خن سرعة معاد أنا مو نجيرني هو فرسي يصحن بي ايش سلازي تتنقعوا ايش ده كتنقع يقولوا لا توم لنحزن له توم منكوسات زندك يترديكني سويهم يفتن ده يفتن بزح فتنا يمصن له سلالخونه جزا ابراهيم له سلان نمكر معات يلفلط منوكسي كيتهزا انا ودينيو لا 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 خدكم كيتبتون حضرهم ودات فتل خمسي لهم نا ممر يا ريتينكم انا والخش الى دي قويتاي ترديكم يغنو فتنو خبيد او حدار له سب كمنكس لخيل ود تخوينو بعل تغزو تفقيدات له قال تخوينا من تفقيد الله بعل جزاء تفقيد الله امبي بقى انا من وسينا يلخا ايفقدي تطنقوا اندي حمل بتنو حاتياتيو تطنقوا وين سبيتو تمويتاتو وي تمويتوا كذا قلت لي كاوما بقى لا لخا يله امن حدار خوريو تطنقوا صاركان سماتات كابيم لغنين هذا ام باباسات كابيم لغنين هذا حدار قلل كمسل እና ላኸት ኻመ ብታን ይፍከር ግልጽ ዲክ ላ ንሓዳር መሰረቱ ታይልኩ ታም ሸዋጎስ ለ አዋጎስ ንሓዳር መሰረቱ ታይ አዋጋ ዘንደግ ለሓዳር አቲና አዋጎ ባይፍከር ይኮሶ ታይ መሰረቱ ይልኩም ታም تحسو تلكم تايتوهاينا انا بقدماي انا حدار مثل جبرلا حفتي ولوداتش اقول لكم اقولات حدار مثل جبرلا ودي مسارتنا زوج لكم سماياتو ازي حاتيات يكون ابدق عقلاو الخمس هو اقرا امايا هو قويتاي دحنا دي انها بلوبا حدار مسرتته هاي مسلك نتفر مرجع تسمع ما ماما لا تقاوموا هاي مسرته نحدا امنت لا حسب خيا خلينا نرقد هاي حمزي الخاري كاس امنت فريق اخلكم تاي مسرته واخلكم من موقع ليكم لحدار مسرته تاي زندك قال ما تفضل قال جغان كيف تاي لهم تاي اينو لي توال ما قدم ينو لينورني هون ايش لحدار مسرته لحدار مسرته فوريو ولا تاي مالتيو ود توعتي لغوانس تفكرتله غوانس اللي من تفكرتله دوال تفطر تفاعرتله مسرته فريو تقول ولا خي حوي ابزي ايا تاي دي القدس باولس فري امنات تسفا ولا قدام يقرنطس مراف 10 صنيعهم ينوروا كلهم من من تولت لحدار مسرته تاي ስለዚህ ክልተ حدود توعته عند قال نسيتس تايجيرهم حدار كجورنيو تفاقيرهم كونيو ازيتيلنا هذا اسعلو ازيتيلنا بعلو فقره ثاي مالت لا وين علينا نمثل لا لو او قصدي فقره ثاي مالت او واقع نمو وقع بروجرام يزي فقره ثاي مالت استزي اوقع زي اخذ زوانا زي ايا انا لذا قال فكريا مالت لا اقول لكم وقعوا سخاتن لنا هم أفكر مالت أنا تعم تقلد لهم سمعوا ما أنا بعد حدارية وده وبعد كذا وليد سماح منهم رايد أنا اللي سويته يفكر أنا قرهم سيوم قلت ما بيلي يفكره مساعدهم نيو سالي العي تفكرني ذكر السناي تعم تقلد لهم بل ما هو قد أنا بأفر هذا وصلهم كوي يا أخي وصلهم يزل مفكر تايمات دي أكون أواقف
وديو واحد يا كورسوس خرا هاي مالته تخيلكم تقسو وسخ تخيلكم هاي تجين بتخالكم متن دحر خزي مصحف قدس لانبوكم يقول تمص ام موبايلكم انه صاقس لازم لك تاي مسلك تاي مالت فقر سخسي زقصل على حدار خي تفكريو تلخص تاي مالت خي قصالي زمان لا يوجد لنا يمرسي سوسس نبر خلدي لا امنت لا امنت ايش تاي مسلك بس خاص قصالي تبع حدار خد تكون بس افكر خيال تفكرنا هاي مالك خورا يخبر المهم خورا استوصى ناخنا تخد ليتات قديف خاص لسمن ما ايشي فقر مالت همزو يوحنس وانجيل معرف 15 قطر 10 3 لله يوحنس وانجيل معرف 15 قطر 10 3 تايلبل حدا سب بيزا عرقتو هيوتو احليفو كما بلا على فقري يلي مالتا مالتيو عرسخا تاي مغبار مالتيو بس سب تايصل سب تايصلو كلكم موت ولا موت لا يصلني واتفوتي قديو موت يصل ولا نمتاكم يلكم تحصيكم تولع بولما كيتحمو دار حميكم ايتموت منامن سلس سب تايصل موت يصلى سلال تفكرا قال وي سلال تفكريو ودي لخا عرسخا هي اهلي فخاس كعمها مصاح مالت زاچافي ازيا تطنقو چافي لو غعكو له زاچاف عرسخا تاي مغاري اهلي فخا واي واتاول اهلي فخا ما تاي مالتي زلت تصلو موت سلال تفكرو سوي لخاس تاي مغبار ገንዘብ مغبار وي مقبال مالت قلت لي زي شاف خذ تايزو عنتونا نايو امنت مرددا متحسسا مكببار منامن اوزي كاتت زي كاتت يكاتت ودا مكنياتهم توانا ودينا يا ليس ماتو سخاتم تفكر يتيلكم تحاسو تلكم سي عرسكم تايل مغبار دلو كتغورو نيكم ان تشغرو سنو اونس اون اري استوعلو بدنب غيركم استوعلو زمدك بدنب فقر طعميو تتنقعو مጨነቀይ ሆነ ፍቅሪ ኢልኻ መጨነቀይ ይስማማል እንዳይስማማ ትጋፍቲ አትጠይቀኒ ረፈን ራስን አስተውል ብስሩ ፍቅሪ ና እግዚአብሔር ናጸጋው ውብቶይ ናዩ ናባህሪው ሁሉ በጸጋዩና ዲሃብና ይውና ወዳ አታ ትምርት ሃይማኖት ጀምሩ ወም ዘምዋለ ራይ ናዩ ናባህሪ ማ በጸጋ ለአና ይውና ውብቶ እግዚአብሔር ፈርድ ሆነ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 4 ቁጥር 8 ተወረ እግዚአብሔር ታዩ ይብል ስለዚህ እግዚአብሔር ፍቅሪ በጸጋ ለምን ይወ ለአና ስለዚህ ራዩ ምፍቃር ጸጋ እዩ ከዚህ ናሰር ችግር ሰይ ተንምታ ይሰ ተፍቅርቶ ለልሕባ ልሕባ ልሕባ ያ ወበሉ ያማ ለምታ ልሕባ አብ ማህበረሰብና ታይተውይሉ ተወግዑ ፍቅሪ ከዚህ ለምሳሌ لعرقتكم من علمات تጨኒኩም تناغرون بي لبيتكم تناغرون اي تناغر لعرقتكم لكواس من علمات يسلا من علمات قام طعم كعقمكم بالعل كوين لمن تايلي تناغر بتالي عرقتكم تايسللو لكم افكير ولا امي هو تحمام انديسا كيبال تاي يخونسا يچنا لمن تاي فقر بمن تاي ملكو يتقبلنا يه بصقا እግዚአብሔር የተቀበልናዮ አነ ለበዓል ተገዛይ በጣም የለፍቅራ ድሌትኩም ወሉ አታ ተረዲኩ ዶ በቃ ራዩ ታይ ማለት ምፍቃር ኃጢአት የሆነ ማለት ምፍቃር ታይ የሆነ እንደ ኃጢአት የሆነ እና ታይና እንለና ጽድቅዩ ምፍቃር ሞጣም ደ የሆነ አታውሉ ወይ ዶ ጣም በቃ هذا زنا قدم خاص تروما أوصوه ذاتي تروما أوصوه شيء أوصوه مفكر تقايو من لهمنا اسمع دك كويس عامي نطعم
تفقر بطعم لط لمتو لو يكو نا كريستيان فقري نا كريستيان حدار ناينا مالتكو ناينا نا كريستيان حدار غزاها تولوتو يلبل لا سويتك تولو دول يلبل اتمسايد هونيو لا سوايك تولو دول يلبل ناغالي تخوينخا غزو يصلو غزا يصلا اتا ترديكم ما يا فقر طعمي فقر طعم اللي خنا غزا لك غاطم نكنغركم ابزو غزا سوسي تغارو يمم تعت تلخص نابعتهم ايد سعيم خامتاي غديتا خاي انتي سعيم خا نابعتهم ما الخا خاتاتي كان خوينهم يخوني سو الخاص نابو غدن ولا كفت بخر جميرو لا سعمو يوم لاتيو غزا تاتلو ان نحن لتمصيناس هنا سعيمنا انا ناتيا ترديكم يودا سرعتهم ابو لاوغع انه من ميتبلي انه لاوغعت خالوت يلي تانا مجرشا ولا عي مسلا حساب ياو ولا عسل لهونه تربش يا مسلا خالي ግን ስርዓት ዒዙ ለውገ ሞጋዕ ባል እና ፍቅርኒኦም ስራሕ ንክፍፍልኒኦም ብጣዕሚ ስርዓትኒኦም ናጽሎ ሰዓትኒኦም ንገርመዮም እንቶም ሰባት ዳሓር ተወዶምስ ካብ አዲስ አበባስ ደስ ይኸይዱ ለስራሕ ላ ያርከ ይኸድ ለስራሕ دحر كزي كويس لو انه دولة بس ما مين عبيد لك حماخل تمثل سويتك نيا اتام سعيد هنا السنتاي مخانن يفلط سو لسعيد ها اتاول ود سيركم كيف تعسيركم كنكم بي ها فقر الخنا سويتم مخانن من يعملن ودن اتا ترديكم دو سوم لحمو مخانومس من يلامن دقوم سيعمل هما خاينتيا ارغاغص ينو دام كافي دكك زعما فقر طعم دي هونه طعم يو ايتسكفوا فقر طعم زياس منم كيتلامني عم جاي تبلوا لمن تاع اغزابير تاع سلال خونه طعم سلال خونه قلت دي ازيتينا ريف خزي اسلا حدار وسيده لا واخاتمكم اللاسيش لا حدار لا وسدكم لا فتيلا ملاسكم افيسون معرف 5 قصري اسرائيل 3 تايلل ክርስቶስ ለቤተ ክርስቲያን ሐምል ፎተያ መረጋገጽ ይታይ መረጋገጽ አርሱን ቤዛ ገሩ ሐምል ሐዋ ታኾይኑላ ማለት ለቤተ ክርስቲያን ሞይቱላ ወደ ሐምል ሞተላ ሰብአይ ለሰበይቱ ሐሞ ቢሉ የፍቅራ ታይ ማለት እዩ ሰብአይ ለሰበይቲ ከሞተላ ይተፈጢሩ እያ አታ አወዳት ሰሚዕኩም ነው ሰብአይ ለሰበይቲ ታይ ኾንላ ይተፈጢሩ አታበሉ እዚያ አፍለጡ ከሞተላ ለተፈጠረ ሰብአይ يوقعد لازم تردوا إذا وقعي ولا ترديك فرا إنكم وقعت هزارفة أي تردوا إيشي ليتي درجع تيلو ماني لوت اللي من تاي سواي لوت عندهم هاريسون تنيرما نق قبيلة أتا تايولو درجع يولو تاي مالتي خدموت كويو أتا تردك يا نان شيء تردك تاي مالتيو كارا حزام يمسو شقوط حزام يمسو كله تاي قرة سلا الخاي سلا دك هاي تاي قرر تقبل سلا زلم تاعهم تفطيركم أودات أتا تردك الناس خاتم تقوم خنفلت سلازي فقرت مالت عرسخ حليفة أين حزني ودكم حزني أزي السو رأي يوتو حليفوك كل ما تخيلوس إسخات أنت تعزز خنو تايمين تايو سنقرا مزاز لي خبر ممات وبلا با توانا موت أودات لا تقبلوا شيء سويتي لسوايات تعزز تطالع يقرم ده قلنا من رأسك خنيوت سواي هذا حديث سواي لنا سي رأس حديث أجر الخنيو ستنكان مساعد خنيو فقره هندوزي طعميو تهلنا هذا سعلو طعميو تهلنا طعم سقاي لقنيو سايا خزي فقر طعم دي خن طعميو قل طعم لخنا ليلة ثانية سقاي هامي طعم لخنا سقاي هامي هذا أستعلو كهولو القربكم سي مصحف ازرا كاله معراف خلته قطر 4 خلته او قال شو قراوطوا بايس فرسا دهم تنو هامي حدي غوروا تا معراف خلته 4 خلته ازرا كاله حمزه يلبل
سبعي كابوي نويس لسويته يفكره أتاكتعم أتاريو رأي كابوي نويس لمن يفكر تعمل الله دي تعمل الله لكرم كوسي رأي لو قمنا غير لو قعنا لو بزو بركزي لو قعوهم من يوم أبوهم إنهمي أفتفقر مسوس أخهم جن كابوهم إنهمي من لا تلمني هم تفكروا لسويتك وي لسوايخي قالوا يو سواي أبوي نوي ها أتابلو يا حدق أي حدق يلتواله بوجي من لس أي تواله مزحتو كنت هاي دور سبلتي ولا يا حدق يلتواله زي ملكوتاوي قال أتام سايته هنيو نامن قالي ناغزيابهير تطنقوا سلسه راي كاوبوي ني مال زاف لفكر اي لا قدم كاوبوي ناي لمن استعر دحر لقرمخه اساكو اب خالي خبابيا عبيا ود نخالي خبابي لمدي سرعات بالي نيو سلاحمو نيو كاوس اب ستا ነገር بصحمس مويته يبال ود كمويته الخي موي بليسا ود بليسو أرحدك نونا زنيتاي لمن تاي صقاق زيار أتستعلو نامن صقا ناجيار صقا مالكو تاوي سلاخو قليل كي مسلكو دحريو زحامزي احديقو لمصكاسي واغاغن يخفلك الله طعم فقري طعم سقاي قد طعم فقرس طعم سقاي هامي ذا فطرة معراف إسرائيل شعنتي قلت إسرائيل لله ذا فطرة معراف إسرائيل شعنتي قلت إسرائيل نينا بايسا همزة يبل يعقوب حويساو تفلتوا عندهم ود يساق أبراهام يساق وليدور يساق لمن وليدور ليعقوبي إيساوي دحر يعقوب كار إيساو هاديمو لا داكو خيدو دالا بالبال هاديمو يخيدو هاديمو مسخده لا خلت دق نيرونو راهيلي لياي لبهالا ام مصحف قدس كوكطعم هنا اتامبوس او كوين يزنا زسقات عالم ساينس انا فقر عينتات منامن تقول لهم دقز مصحف قدس ني تايبل يعقوبون لراهيل افقر رايد مصحف قدس كويدل سخاتم تحبوا لهم يزا يعقوب ده لمن افكره مصحف قدس وعدس يناغا ده حتى يبل ما انت راهيل يلوسي راي عندي عم تجزيو للبا مجمرة شو عاد كاولاد هني وسق شو عاد 10 ورا ما انت من تايس للقرا كوزات راي فرط عندي عمت افتا مصحف سام انبو عتب مريم مصحف قدس من باب لمدي عليكم زفترت اندي لكم قصري انبو حدراش همزه يبل تل 10 عمتاتما كم حيدت معلتات قصرني ابيت 10 عمت خمن دي حيدت فور طعمير يا هم 10 عمت من يمسلي لمن تاع من يمسلو لرايل تاع سلاله لقبره سلاله فكره ايوه طعم سقاي مالت اتا تردك سلاله تاعني هو يفقري سعيدنا هذا حدا سبنيوسي بس قاعدوا متقبلوا مستمرعي هاي اي مسلكم يا غزم مزعتكم تبعسوا مسلكم ولا شو حيلي ولا حتى لها كم غاري فرس عامل لي كيت غاغي باس نيد يلي نيو يزوم دك اغر كواس يغاچا زين خلتين سنايين ولا زين انا تلي فقد خلن كن زنسره يعينا ولا حمد يعينا ناتغاچا انا تلي فقد كوي ناو عليك كوي اغر اندزي بالغاچا تخوينا احادر كوين خما اني وانو كريستيان كن تو غچت تاي غورو لا فري لا سلام ناس ما ينصح مزحتو سو شغرو تاي ابسالون يباسمو تباسس حزو ولا غير نام مدكس جيجا ابسالون تبايسخا ابات عريكا زعرق خايسخا لا سالون لا من تابيتين بي مزحتو سو سيلمدني ولا يولي نكسو يلخا تبايسخا حقا الحقا ومن ولا قطع نيرو قنونا كوهاو نيروم زعما الغورو ودا كهنات لاكو لمن تاي ترس لخونه سويكو جيجا سرحلو ترس لخونه سواي ها تا نشتري الاخلاق كل قال امي قبر دحنا نعمه كفر لا نيو بروسس استخاخيلك سويت خايسك لا هاوي مكام زين بي ها ايش ها لا تعال خير
مساعدهم نيو لازم رأيهم عبيت كريستيان كل شيء على حدار تايات تمرق كل شيء مرعى تاياتهم مرعى من أبراهام سارة يورو لم تعلي تغير بيو زخازي لو قعنا يفقري أبونا أبراهام إننا سارة وفتسي مامويا زي وقعكم زي تمايركم ولا فار ترديكم يتردكم دي فار تردي قلت ولا إنمو أبونا أبراهام إننا سارة زي فتسي مامويا بيت كريستيان تاخذين آية سكا هذا مرعى أبراهام سارة يكبروا لكم تبل تتويلوا زفترة مراف 10 شدشتها زفترة مراف 10 شدشتها تنبويهم نقرم فوري إنه يروم أبونا أبراهامي إننا سارة نقرمو سواتيو نقرمو بونة ولديو نبي تكشان الحكاية سارة همزي لا حسبت مساعدهم نيهم حسبت أبراهام كولد يكون خليه أنت مساعدهم نيهم أتى حياة مرتكوين نيهم من كولد يخل تاي ليلتي أنا كولد خليه تشجروكو نامن كون يخل لو كام يورا سوما كان يكون سات كون يكون نالو مكو ويا رأي كاو بخاينا خاديكا لامي مسخا لازم مسخا استمليسها ريحو ساينس ولا هاو السامات تتجمير ساينيوات هم غير خايا جمد موطات تتجمير يبتا هذا عسان اننا سارقنا حامي عند قدست انهم ابراهام كو كولد تكون خل إلاس أبراهام ولا تابيت خدم ساعة جار هرسيا حتى شرب دوكم لدي تقول ولا أنا يقول نسمع دكس أبراهام لنس لو ما إيشي مغاد نكرمنا نسي نكرمنا نسي نكرمني باكا كأمن تنيسا عقار على العلم المخرع جميرة على العلم بيتها سارة قديم وراس من يلا ودع عينتي عيتنا سركوف عن المكراي هذا راهم جراجويت مسجوركم لقنا سلطان تعيشهم جنزل تعيشهم لقنا هذا راب سمع لمكح بمن يمكح هذا ما يقرنتوس مراف هذا وصل 3 حدث تتنقوا على العلم سارة نداوم معلومة وعلتها أكو أنا مخرع مسجمرة رأيو سارة لا أبراهام تفكروا يا رئيس علو قديم ما تنسات اللي دو بعليق انت ما يا ولتي تفكروا يا عندنا أبراهام يلات أبيت أجارك خورعيا ريخدو أي تحاول تعدي لا ولا قد أنت سويت بك ده حتى يدو أنا أبراهام مرسي أجارك أيت خيا تاي مالتيو قال خيا كخير خيدا أبراهام زموت حسيو خدي تتنقوا شيء أعطهم نصحنيهم أعطهم زموت يلي تتنقوا أبونا أبراهام اسغي تزازغي كوي قال خيا خير يكو ترى خيرت ولا الشيء المعلومه قال ايله ترديكم ده نالو من رسنا نشتي ولا تشجر سلله ايد خيا ايلو سوق يبلي لا اجر ابار رايله تايلو لالو قد ما اجركو لفكر نمني لا خيرت ليتولني نجي يفصموا صادقاني نطعم يوم نفاقوا أبونا أبراهام يساق سويه تبالتو لكو لسارة ينقراي نقر وادي لم تعيل ينقرا سلا لفكرة النوع يتقلين تقل النوع يفكرة يا لبان دوي لك فرام زي جماعته سوي لا تتنكا قويتاي امبيتاي هم نبالو كل ينقرنا منيو قدس بطرس كوي ቅዱስ ጴጥሮስ ሳራ ለአብርሃም ጎይታ ይሃምቱሎ ነርስ ኻትለ ስዋይ ኸኒል አብርሃም ሳራ እምቤቴ ይብላ ሐምነርስ ኻቱለ ላ እምቤቴ ወሉ ጣም ኮይኒ ትላዛ ትግርኛ እኮ ባስ ጣሚ አይጥቀመል ግን ብዙ ጊዜ ግን ትግርኛ ታይልባል ለፈሪ አይወል ቆይ ትውለውም ጣሚ ይው እንትቀመልልና አይደ ጣሚዩ አጠቃቀማ ሃይ ወደ ጣሚ هز امبيتو واي مال استحيا زيات بتلي نا تግራይ ወደ زي አንድ ለሐንቆ ና ወደ هبيد التግራይ በቃ ታይ አዲስ አስካ አሜሪካ ደውላት ለሐንት ዳር ታይላትን ስለዚህ አሜራ ዩቲዩበርስ አሜር ዳር ደውላስ
هذا شيء عسل بعد جزايس دافع ووك يكون أمريكا يلوكم الله صار دافع ووك يكون يلس سواء زجاجي لا بعل نير سواء زجاجي مع الزجاجي سنا عدو دس كله يلس حسوكم من أمريكا سوا كذا خمس أطو حسوكم من روما تريالس بقولوا يجشوا جرس كاوي ماتيو عاوزي سيمبلي تجنيه هذا أو خبيتكم بقيك تحرد كواس بعرض خيرها أو جزيها أو ودي خيا باك تغير أبنا مني بروسيسهم تفضل هنا أمريكا هم عندنا عرض بقولنا بل سقول لا الخير كسرعتهم نشتغل بدي هزرع زغول زجاجيس بالعستي لا أخي ولا نيس سوق يجلس تايجبر ستة تورخوس تايله أجرد كاو كراتي نس إلى أتحوي ولدنا كو عدناسي النتاتنا أقرب تبرال أتزام بيتي كتعن لا اليوم كل صوتي تلور تليت عمل نيرو ده صوتي نيرو لازم ما حيصح اسكع على الردونا رايوه لا زات ما نعيم بيت جرايس يلي كتا ورا لمن عملت أقوالات لمن تعين قرب بلن مادي كاو يابا ها تعمل كذا نعم يلا ولا نم تعال ولا ودي بعينه الودر قال لازم كل شيء قال تاي تفتيا مسجانا تفتيا مسجانا ليه وديك تفتحوا صبوت غدا انت لازم تكتب بهالنيوا عيني ديو والواشر عيني ديو تاين كعقل تاين هذا حديو بالبيدو يفكر له يبل تقراي ايوه باذنني ولا يا ولا او باذنني تفطروا وش اني تفطروا ودل له تايو فطرو اي كان هنا زي ابد لمتى هيدنا قالات ቆንጆ ለሆነ ወዳት ቆንጆ ናይ ንጭና له ና ወድታይ ስለለሆነ አይ ለዝራይ كل شيء أو حدا رما سواء سلسة نجار يفوتي سويتي سلسة نجار تفوتي جاء ودينا لنا مثال هنا سواء هندي فوت قالها سلسة زين بالانس كوين انت خيدن عبيت حدار هاي فقري السبب هاي لكم بروف تقولوا يا أخوان هندي سواء هندي سويتي سو بسواء بنجمر وارسي يا وارسي لازم سواي مجمرة تعيل فوتي تتويل خورو بخورو أي درادر سواي شنو زندك سواي بمتى درادر هذا زماناوي النت مسجد زنالو ما حدا بفلنا كنا تليل تمارخن نا نشتيني أنا تفهمه سواي حق للتناجر خن حق التناجر خن لأمن خنوا مسيلكن أفعفو تيل خنوا عاوز جزاء خل تسواي دينا نينا ويس إيرين أتا ترديك أنت سلطنا ويلي زي طمني أتا سلطنا زي بدولار يلشطعنا أتا مخرج وده قويت هاي واسكم تفلتوا زي أتشوت يا زي مخرج زي أتشوت يا شو ده حرب دولار كالت جزوني بخز بدم بسمه سواء لازم مجمرة تايفتي خوري له عم تنكاي لازم خورو لنخو نجر لازم سواء خورو يلفوت تيلنا كاسريتي تاي كتصبا كل شيء سواء تيل الشي سويتي الشي لا أبي إذا تتكلم يا سواء أبي إذا خورو تنخيات تقول ولا لمكر لقصص نجر تهديو لودي لوينو أول زمان كي تقصصوا تتنقى أتم سايدنا السوق استهليو لوينو تليفون سوق صون من قتله سعيما كافو نيونا وعد توهاوي تم يقر خورو لدفرو عيفت نعم مبزعته حدار لمتاع الفرس خورو سلال النكا قلت صدي جنك خالعي سلازي إشي لا لتي سويتي تايتقور أبي داتتو خامن دمهش يلخا إشي عملوا الخا يخون تيلخو نسي سخطايتي اللي إلي الغزل أتا ترديك انت لازي تاي خورو حلي خا كاو خالعي تاي الفوت سواعي تتويل خاوجو مالت سيلي لو تفدي يخوني جزات متصلوسي اقدم تقربي ما عاد قربي بي ها نزنز چقچق ايفوتي سواي
እዩ መልእኽቱ ኣታግልጽኒ እንድሕር በሊዑ ግን ክሰምዐክን እዩ እንድሕር ለይበልዐ ግን ብኡ ገይሩ ክኸድ እዩ ኣታግልጽ ደንሽቲ ዋታ ስምዓ ብደንብ ገይርካ ቀሊል ኣይመስለክን እዚ ህንደይ ሰብኣይ ከይዱ እዩ ብኡ ገይሩ ሰዓድ ምንታይ ልኡዩ እነታትና ትመኽራት ኣለዋ ኩሉ ሻዕ ሰብኣይ ትመፅእ ተሎማ እዛ ጓለይ ተመኽርክን ኔክንደል ተመኽርክን ሰብኣይ ትመፅእ ተሎማ መጀመርያ ታቅርበይ ዳሓር ክሰምዐክ ናሎምኻ ገና እኮ ኢኻ ምፅእ ትልታት ሞባይል የላዕሊ ወላ እንድሕር ተደው ኢሉ ምናልባት ለየልዕልካ ወይ መኪና ሒዝካ ወይ ደብ ስራሕ ሒዝካ ወይ ኮነ ወዶ ወይ ትርስዕ ብዙሕ ስራሕ ንምናምን ሰበይቲ ለሊ ተቋፅራ እዚኣ ወዶ ናየናየ ትኾን ተሎ የላዕሊ ወዶ ተተይልካ ገና ላዕተኻ ኣፒታይትካ ግልጽ ዲዘን ደቀ ሰብኣይ ለለ በፈለና ሳልሳይ ሰብኣይ ታይል ፎቶ ተተው ኢሉ ኣይነግረኩም እዩ ካሊእ ግዜ ይነግረኩም ከብደኩም እዩ ሰበይቲ ሰለስተ ነገር ትፈቲ እሳቱም ለላሓዙ ትና መጀመርያ ሰበይቲ ልቡ ምሳይ እንዮዶ የለይ መረጋገጽ ትደልያ ኩሉ ሻ ፍቅዱስ እንዮዶ የለይ እኒያ ዲያ ትሕለላ ቼክ ኤንድ ባላንስ ይሰርሓየን እና ሰብኣይ ረዩ ኩሉ ሻዕ ሰበይቲ ታይ ትፈቲ ከጻርኒኦ ሰብኣይ ስኢሉ ሰብኣይ እዩ ረይ ስኻቱማ ሰብኣይ ኢኹም ክትኾኑ ልግበአኩም በይ ወዲ ክትኾኑ ይብልኩም ወድማ ኩሉ ወዲ እዩ ኣታትግልጽ ሰብኣይ ምዃን ይተዋና ሰብኣይት ምዃን እንታይ ማለት ሰበይቱ ታይ ትፈቲ ኩሉ ከጻርኒኦ ታይ ማለት እዩ ውህብቶ ይፈትዋ ኣታፍ ሰሚዕኹም ዶ ስጦታ ብጣዕሚ ንፈትዋ ውህብቶ ምንም ስጓል ውህብቶ ውህብ ተቢልካያ ወዲ ኢኻ በቃ ስራሕ ማልታይ ማለት ይርዳእ ሊቃ ኦይ ጠበኛታት ይርዳእኒ ታና ውህብቶ ተይብካያ ልሰይትካ ኩሉ ሻዕ ንዮ እዩ ማለት እዩ ተረጋጋዕ ንሓር ሰበይቲ ተተረጋጊዓ ገዛለ ተረጋጋዕ ሰበይቲ ተተሃዊኻ ትገዛ ውከታም ስለዚ ኩሉ ሻዕ ውህብቶ መሃብ ኔዶ ምልክታት ናይ ፍቅሪ ምልክታት ሓዳር ምስ ገበርኩም ክርዳእኩም ኣብ ወይ ድሕሪ ሓዳር ነምረኩም እየ እዚ እሱ ራይ ትገብሩ ተለኹም ኩሉ ሻዕ እንታይ ትኾን ተረጋግዐት ትኾን ታስበይቲ ካልኣይ ሰበይቲ እንታይ ትፈቲ ዝኸ ዝልበልና እዮ ምስጋና ትፈቲ እንታይ ማለት ቆንጆ ኮይንኺ ዓይነልዩ ለባም ኣትክጥዕም ፀብሒኺ ዋላ እኳ ተበላሸይ ተሃልዩማ ጥዑም እዩ ግን እዚኣ ወደ መጀመርያ ግን እንታይ ጥዑም ታየን እንደልያ እዝነን ብጣዕሚ እንደልያ ብጣዕሚ ኣጓላት ለሰብኣይ ታይልና ዓይኑ ብዙሕ ግዜ ኣጓላት ልደገድየን ቆንጆ ልኾና ኣልገዘን ዮሃንስ ኣፈወርቅ እንኳ ተርጊሞ እዩ ኣታ ሰብኣይ እስኻ ቆንጆ ኢኺ ተትብላ ነርካ ኣብ ገዝኣ ላብ ኣደባባይ ሃሙ ኮይናን ብወፀቲ እንታይ ኣለሻ ተወፅላ ምስጋና አለሻ ተረድኩም ምስጋና ዮሐንስ አፈወርቅ ይላል ያኔ ወደ ማማያ አውዴ ምስግኒ ስርዓት ይዙ ተረድኩም ነው ታየን ሳልሳይ ሰይት ታጥፎት ተተዊሉ እርጋንኩም መጽያ ጊዜ ልህባ ጊዜ ማህብትፎት ሰይት ተዋና ለተደልያ ጊዜ ማህብ ጊዜ ማህብታ ማለት ኮፊ 50 ወዓሊ ኾነ ይልላ ለውጎ ኩለን ስምعني ዋላ ቆሎ ጥቅጥቆ ነውጋ ገነ ሁለን ስምعني ምሳይደ ሆነዮም ራይ ወድ ለለታ ይልብል ዚና ጓላቲ ታይከ ገብርልኝ አስራ ሕጽር ደብልይ هذا ለምሳሌ ስለ ኮሚዶሮ ሽጉርት ገለ ይጓዓ ካይነ ንስቲ አንናኸ እስቲ ኮሚዶሮም ዝኾነ ታይ ገብርልኝ ይገብረላ ኢላ አስማዕያ ይገብረላ ምሳይደ ሆነዮም سمعني هذا لويو قد ما حدار ودي يوقع من تسمع قال دحر حدار قال توقع من يسمع هذا فايز فرصعي هامي قد ما حدار كأمن ولا من يلفلف كا قال تعياته قال كو ايتريك ها سمعك الله تردين ياتر مساعد هنا شايتو دحر حدار لله من سوق يبل قالات يودو يودكو حصرتين قالاتنا ودو ين نا قالات يوداي اي ودا حفتني بقى انت هاوي سلالي يودا على حدث كيتشن خوينن قالي ني لابخرس مستنا تسرحنا قالنا حدراهم سرحتني عيبال شي تاما قالنا حفتنا يلبال قلد كريستيان هاو يله نزار تسرحنا قالنا سي يوقعين او كيتشن سي سوق دوي لسع الزمن تعال يبقى الله
أنا أشتنين قمنا جركوا كذا لكاس دنقولات قالاتن أيو داعي بكا كاو السو بدم بغيرها عندهم አይገርም ይዶ ላልካ ተሰሚዕካ ያ ለስማ በቃ ናማን ግን መለህሽት ሊሆነስ ናማን ወዶ ይገርም ዳይ ሓደ ሻዓብ ክባዕ ጽዋይስ ሽንኩርት በሓደ ሻዓስ 70 ቅርሺ አትያ ተስተውስድ ተጀማምሮት ሎ 70 ቅርሺ ዳትይት ተተኩስ በሓደ ሻዓ ሽንኩርት ዳሓር ኪሎ ማለት በልዛ ጓል 70 ቅርሺ ምሳአትይት ባዓልት ገዛይ መጽያ አዙ ወግዕ ተጀሚሩ ማለት ተረዲኩ أتعرض تعبين شو كنت كخير هذا قري نامن يلنا زي ناقول ولا قل مسمن توقعك أحلى لا واللي شع سويت مسؤول كان من بالعلم مسؤولك توقعك أحلى نجعل نايو إذا نسينا جن هذه اللي سمعت غدية أنت تنكر تعال خبي دكور تشالنج خبي قليل مسلكوا نهار عندي خوينو إلياس ساعة غير شو خوينو كاوزي الخافة أيام سيلا الله كاوزي الخافة ما تاكي مسيلا قلنا سومن تلي ونسمي تقرش وينا توك ودا لا خيدا تستوصل ጭራሽ ይላትን መጽያ ለለኮሽ ሽንኩርት እንዴ ሆይኑ ሚትቅርሽ ካውዝ الخف يمس መምህሪና ያንፈልጠይና ታምን መጽወር በሐደ ሻዓስ 150 ወጽሕ ተስተውስ ደኮን ሽንኩርት ተተኩስ ብታ 150 ምሰጻስ አታሪድ ሐቅ ካባይ ካውዝ الخف ግን እዚ ተውግዕንላ አነ ታየ ስለልባይ كسلل سمع سواعي خوينا ذا خنق سواعي هموي لسويت لسمع جزء لي سواعي لس سويت تاي تفوت سالسة جزء ما هبيات تفوت إزي تهلنا رأي إزي أستوعلو شو يلخم إزي ما يتيل تشمدوا كاو بالعلي إذا تمرتزي كاو بالعلي يلا كله دعار خبيدي إزي إن بدم بشمدوا أستوعل أما لا نسوه اللي ناهم إزي تهلنا سلا فقري إنا نتقل لنا أبونا أبراهامي عندنا ساري تحكي أو الخونة تاينيرو فقر نيرو إيو فلازلو يا بيت كريستيان تايتبن مرعمن يقولوا لكم أبراهامي ساري يقولوا لكم لازم رأيو مفكار مالت عرس زوج عفت عينا لنا عرس خاحلفها أهم زي تبتحنا يخزي أستعلو أهم زي تبتحنا سي رئيس تعلو باسي متصدو تباسلو وترى تباس أو زي خامي رأيو سواعي سويتي نامان نفقرو رأي أستوعلو تاي تقومو تيلهم ما حدارو ما يبتني لمن تاي سلالة فقرو هامي سويتو لو خالي ودك كتخديد لده سلازي ولا لا توعس تاي قبل سواعي لو خالي كتخديد تدلده سلازي تاي تقبل لمن تاي سلالة تفكرو سلازي فقرو طعم دي هونه لذي حدار ولا لكاسي حدار مسكال نيو كوي بزح سوكو يستوعلا تكليلي مقبارو يورا بزح كزي يستوعلن بيت هاي محلو يستوعلي مسكال حزم محلو يستوعليكو ودا مكرا مسكال ميكم حداريكو ويلي نيكم يل لا سمان مكرا مسكالكم كو تشاغر وس اند تفاعلهم فار نحلي لقد كاو تاوتو خيله خزس ودا كامل ها تسميمة ها أنا كايمة نون تاي نحلي تفعر هم لذي نحد هر مسارته تايو أوزتي ياك إنك منه هتو تعليق